السلام علیکم۔ روشن ٹی وی چینل دے طرفوں سڄݨو ٻیلیو، میں ہاں تہاݙا اپݨا چاچا روشن۔ تے اڄ دا جیڑھا میں تہاکوں عنوان ݙسیندا پیاں، اے ݙسیندا پیاں کرونا دے بارے۔ کرونا دے بارے کیا ݙسیندا پیاں؟ اے ݙیکھ گھنو، اللہ تعالیٰ دا کوئی ایسا مسئلہ تھیا کھڑے اپݨے ملک پاکستان وچ۔ 3 مہینے تھیوݨ آلے لاک ڈاؤن کوں، اے لاک ڈاؤن the رولا ہی چلدا پئے، ٹھیک ہے نا؟ اوں توں بعد اے کرونا والا مسئلہ جیڑھا پاکستان وچ ہے، اے وی تھیندا پئے۔ ہݨ ایندا اصل وجہ کیا ہے؟ اصل وجہ جے تہاکوں میں ݙسیندا پیاں، اساں پاکستانی لوگ الحمدللہ اتنے دلیر ہیں، جیڑھا اساں کوشش تے ٹھیک ہے، ماشاءاللہ اساں ٻہوں دلیر ہیں۔ ساݙی پاکستانی فوج اتنی طاقتور ہے، سارے یورپ ملکاں تعریفاں کریندن، او آہدن اے جیڑھی فوج ہے اتنی دلیر ہے، اے کئی ملکاں اتے حاوی تھی سڳدی ہے۔ تے اللہ دا شکر ساݙی عوام ہی اتنی ہک دلیر ہے کہ اتنی ہک جذباتی ہے کہ انڈیا کوں تاں ایویں وقت پا ݙیندی ہے نا۔ لیکن کرونا کوئی وقت پاتی کھڑی ہے۔ ٹھیک ہے، جو کجھ وی تھیندا پئے، باہو خدا کوں پتہ کیا تھیندا پئے۔ میݙا مطلب ہے کہ ہسپتال، چلو ساݙے کوں خدا کوں پتہ کیا کجھ تھیندا پئے، ڈاکٹر کریندے پئن، نہیں کریندے پئے، پیسہ ملدا پئے یا نہیں ملدا پئے، او حکومت دی سر دردی ہے، او حکومت دا مسئلہ ہے۔ اصل جیڑھا مسئلہ ہے یار، اگر اپݨے گھر چوں کہیں کوں، اگر کہیں دے خاندان چوں کوئی مسئلہ، کہیں کوں کرونا دا مسئلہ تھیا ہووے، انہاں گھراں کولوں پچھو بھئی کیا تھیندا پئے، انہاں کوں کیا تکلیف ہے۔ جیڑھا دنیا توں رخصت تھی ڳئے، او رخصت تھی ڳئے۔ باقی جیڑھے گھر the family ہے، انہاں نال کیا تھیندا پئے، او کیویں زندگی گزریندے پئن۔ ہک اوں فیملی کوں مل کے تاں ݙیکھو۔ تساں یار اپݨی مہربانی کرو، ٹھیک ہے، تساں حکومت دی ڳݨتی اچ ہک ڳݨتی ودھ ویندی ہے، اتنے بندے وفات تھی ڳئی ہے تے اتنے بندے ہݨ تھی ڳئے۔ یار اپݨی فیملی واسطے کوئی مہربانی کرو، تساں اپݨی فیملی واسطے حفاظت کر گھنو، اپݨے نہ سوچو، اپݨے ٻچیاں دا چا سوچو۔ مہربانی کرو، تہاݙے کوں ہتھ جوڑ کے آہدے ہیں، اللہ واسطے اپݨی حفاظت کرو۔ ݙیکھو نا، ہݨ حکومت ݙنڈا ݙتے بھئی تہاݙا اگر موٹر سائیکل تے تساں ویندے پئے وے، ماسک نہ ہویا تے تہاکوں 500 روپے جرمانہ ہوسی۔ تساں اگر ٻیٹھے وے، دکان کھولی ٻیٹھے وے، اگر ماسک نہیں وے پاتا تے تہاکوں جرمانہ ہوسی۔ اچھا، ارے کرونا نال لڑو، لڑو، لڑنا نہیں اساں، اساں لڑ نہیں سڳدے کرونا نال۔ اساں کرونا کوں ݙرنا چاہیدا، اللہ تعالیٰ عذاب ایندے کوں ݙرنا چاہیدا، اللہ کوں بار بار معافی منگݨی چاہیدی، رو رو کے دعا کرݨی چاہیدی ہے، پنج وقتی نماز پڑھݨی چاہیدی ہے، قرآن مجید پڑھݨا چاہیدا ہے۔ اور اوندے واسطے برائے مہربانی اپݨی حفاظت کرو۔ ہݨ حکومت نے ݙنڈا ݙتے، حکومت نے آکھے بھئی اگر جیڑھا موٹر سائیکل تے ویسی بغیر ماسک دے 500 روپے چلان ہوسی۔ اساں الحمدللہ ساݙا 20 روپے the mask نہیں سے گھندے، 20 روپے the mask ہے، 20 روپے the mask نہیں سے گھندے، 500 روپے دا چلان کریندے۔ ول حکومت کوں مندے ہی کڈھیندے۔ عمران خان صحیح نہیں پیا کریندا، فلان نہیں پیا کریندا، ٹین نہیں پیا کریندا۔ یارو، تہاݙی حفاظت واسطے کریندا پئے۔ تساں مہربانی کرو، دکان تے ٻہسو، دکان تے کیا ہݨ حکومت نے پابندی لائی ہے بھئی بغیر ماسک تے ٻیٹھا دکان ہی سیل تے جرمانہ ہی ہوسی۔ ہݨ تاں ول پیندے پئے وے ماسک، تے ایہو پہلے اپݨی حفاظت کرو۔ جیویں حکومت نے لاک ڈاؤن ختم کیتے، عید دے موقع کیتے، اساں کیا ہر شے بھل ڳئے۔ ساکوں پتہ ہی کائنی ساݙے تے بیماری آئی ہے، او پچھلے ساݙے کم، پٹھے کم۔ تہاکوں نکی جئی ڳالھ سݨینداں، میں اڄ ویندا پیا میں اپݨے شہر اچ لودھراں۔ میں موٹر سائیکل تے لنگھا، ہک سڑک اتے بندے ساݙے کوئی بھرا ٻیٹھے ہن، کم کریندے، نہر دے وچ پیپ لیندے پئن اپݨے گھر واسطے پاݨی مارݨ واسطے۔ اڳوں موٹر لا کے پاݨی چھکیسن، ہݨ او بندے ماسک ہی پاتی ٻیٹھے، اللہ کول ݙرے ٻیٹھے، کرونا کول ݙرے۔ لیکن کیا ہے، بے ایمانی نہیں؟ او بے ایمانی نہیں؟ اللہ تعالیٰ دے عذاب کولوں کتھے ݙرے وے؟ اے بے ایمانی نہیں کہ پاݨی کوں چھک کے نہر دا پاݨی گھر، یار 1000 روپے، 1500 روپے بل پئے سی۔ اے خدا واسطے، اے تہاݙی مہربانی ہے، اے پاکستان ہے، تہاݙی مہربانی۔ اللہ واسطے کوئی مہربانی چا کرو، اللہ واسطے۔ اے تہاݙے کوں بار بار میں معافی منگی، اپݨی حفاظت کرو، اپݨے ٻچیاں دی زندگی واسطے انہاں کرو، مہربانی کرو، اپݨی حفاظت اپݨے ٻچیاں دی زندگی واسطے کرو چا۔ کہ تہاکوں چلو انہاں اولاد دا تاں کوئی خیال کرو چا، کہ تہاکوں زندگی تہاݙی کتنی پیاری ہے تہاݙی اولاد واسطے۔ ٹھیک ہے، اے ہݨ پٹھے پٹھے کم ساݙے وچ اوویں ہن، ول اساں کیتی کھڑے، کرونا کرونا وی کیتی کھڑے۔ برابر۔ اللہ تعالیٰ کرم کرے، اللہ تعالیٰ ساکوں حفظ امان وچ رکھے، اور اوں باوجود اللہ تعالیٰ کوشش کرو کہ اللہ تعالیٰ ساݙے اتے ٻہوں کرم کرے کہ اے اساں کرونا کولوں بچوں، بار بار دعا کروں، کرونا کولوں اساں بچوں۔ اور الحمدللہ، الحمدللہ، ساݙے پاکستان دے والے ٻہوں کرم ہے، ٻاہر ملک تباہی مچی پئی، ساݙے پاکستان دے ٻہوں کرم ہے، اللہ تعالیٰ دا بڑا کرم ہے۔ ہݨ مہربانی کرو، ماسک ضرور پا کے رکھݨے وے، ہتھ وی بار بار دھووݨے وے، اوں توں باوجود ٹھیک ہے، سلام کرو۔ سلام دا طریقہ یار بہت بہترین ہو، جیویں ارطغرل ڈرامہ چلدا پئے، ݙیہدے پئے یار، کتنا پیارا طریقہ ہے۔ السلام علیکم۔ کیویں؟ آپ صلی اللہ علیہ وسلم دی سنت ہی پوری سوہݨا ہے اور بڑا طریقہ ہے۔ یار، او کیویں ڈرامے چ آہدے نے، دل اتے ہتھ رکھ کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم وی پڑھدن، سلام کرن۔ کمال ہے یار سارے مسلماناں دے۔ مہربانی کرو تے اپݨی حفاظت کرو۔ لالا، تہاکوں اے میری ویڈیو پسند آئی ہو، اگر میں ݙو الفاظ کوئی جذبات تے ٻول ڳیا ہاں تے میرے کوں معاف کر ݙیوے۔ اگر تہاکوں میری ویڈیو پسند آئی ہووے چاچے روشن دی، ایکوں لائک we کرو، شیئر we کرو، کمنٹس we کرو اور میرا چینل سبسکرائب وی کرو اور بیل آئیکن وی ضرور دبائے۔ اللہ حافظ۔